احنا ناجحين اثنيناتنا. كرم، كرم، انت معدلك كلش عالي. انت شلون تقول لي مجاوب بالانجليزي؟ درجتك كلش زينة بالانجليزي. كرم، كرم، انت مجاوب بالانجليزي. الو، الو. يعني صحيح هذا اللي يقولوا الناس؟ كرم صديقي مات بالانفجار؟ لا، شو كرم صديقي مات؟ انا هسه مش انت احكي بالتليفون قدامكم، انتم مش شفتوني احكي بالتليفون. هسه خبره، هسه راح خبره قدامكم. كرم احكي، كرم جاوب، كرم لازم اخذ رايك بالموضوع هذا. كرم اريد اسمع صوتك. هذا صوت كرم. قلت لكم كرم موجود وما راح يوفي. شوفوا كرم، جاوبني كرم، احكي. اسمعني معتز. اني واعرف كل شيء عنك. اشوفك فرحان بالنتيجة واتمنى كل ايامك افراح، بس لا تحزن علي، لان اني حي بيك وبكل الشباب امثالك. اني اعيش بعالم كل حلو، كل شيء بيه ابيض هادئ، ما بيه اصوات الرصاص والانفجارات، ما بيه قتل ولا غدر ولا سلب. واطلب منك يا صديقي معتز ان تحب الحياة والناس، واريد منك تعيش حياتك. زين معتز؟ زين. أوعدك يا صديقي كرم، أنا راح أعيش للناس وللحياة، وكل شيء راح أتفوق بيه. راح أهدي لك صديقي، إلك صديقي، إلك صديقي، إلك صديقي. اقدم لكم نفسي، اني سلام. كان المفروض اليوم عرسي، لكن للاسف ما خلوني افرح بهذا الليل. اذا انا متت بهذا الانفجار فالف سلام موجود بيناتكم، هو اللي راح يعيد البناء ويزرع الامل والمحبه بين كل الناس. شكرا لكم، هذا كل اللي حبيت اقول لكم اياه.